دوستان عزیز، پیش از ویدیو رو سر کردم برای شما یکی رو میرسونم که اگر شما خواهشی گذشتن گرانیت رو داشته باشید و نمیدونید که با کی روم و با باوری روم و ما رو برده در آنجا یاردم دهند و صبح سلامت باز گردوندن بیارد، پس انا همین نمرهایی که در روی اکران میبینید زنگ زنید، از نام کانال همنوا سلام رسونید، شما رو با خواست که الله صبح سلامت برده میرسونم. برادران مهمانان، نفهمیدیم نگوید، نشنیدیم نگوید. از طرفی دست راست من بهترین پهلوان تاجیکستان ای ناحیه یوان غزل پهلوان، خوش به حالت غزل جان. از طرفی دست چپ من جسور پهلوان رسپوبلیکی برادری ازبکستان. سالمشان گفتم به خاطر دوستی بین خلقای ازبک و تاجیک یک تمیسترا. من باور جمالالدین جان پهلوان انا میجای در نام دادخان ایتوبک اوچلدی پهلوانه پدر مادرین رحمت استینا بنیاد دست دست دو رنگ شد مثل نیو کردم. غزل باین بروید گوشتیم با باین بروید باین رئیس بالا برادران معاون اول رئیس ناحیه محترم امیربگ تیمور و معاونش نبیزاده عسکر دعوت میکنیم کلیت شاه جایزه را با دادخان قربان علیف مسفوره. کمیته حکومت دولتی ناحیه اون همه مهمانانی که در اینجا حضور آمدند خوش آمدید میگویم. این هم در اساس دستور سپارش‌های پیشوای ملت، اساسگزار صلح و وحدت ملی پرزیدنت کشورمان که 5 روز باز این جانب در جمهوری ما و در دیگر دولت ها جشن عید نوروز ادامه دارد. باز یک بار دیگر خوش آمدید میگویم. چقدر که به همه شما معلوم است امروز در ناحیه یوان در جماعت دیهات دهنه گوشتین ملی که از قدیم الایام انعانه برای مردم تاجیک، برای مردم کشوری تاجیکستانیان کسی که زندگی میکند انعانه شده است. من برای همین دوستی برادرای دو ملت و باقی مانده های ملتی که در جمهوری تاجیکستان زندگی میکند این یک خوشبختی است. اینم از آرامی تنجی دولت ما، از پشتیبانی پرزیدنت کشور ما می باشد. چون که امروز ما آرام هستیم، امروز ما تنج هستیم، امروز ما یک دولتی هستیم که سایگ ملک هستیم، امروز ما یک دولتی که هستیم ملت داریم، امروز ما یک فرد هستیم که در بالای سرمون سرور داریم، اساسگزار صلح و وحدت ملی داریم، پیشوای ملت داریم، پیشوا داریم. برای همین هم همه شمایان رو باز یک بار دیگر و این دو مردمی که امروز در اینجا جمع آمدند بین یکدیگر مسابقه دارند خوشبختی. خدای تعالی از خدای تعالی تمنای آن رو دارم که بگذار در هر یک دولت جهان مثل همین روزه خوشبختی باشد، مثل همین روزه نوروز باشد، در هر یک خاندان شما نوروز باشد، در لبان شما، در لبان فرزندان شما، در لبان عائله های شما هم وقت خنده شنوا باشد. بگذار دوستی تو ملت که امروز یک ماه پیش اساسگزار صلح و وحدت ملی ما، پیشوای ملت
президенти кишварамон 25 сол боз ин ҷониб байни ду давлат рафту омад набуд, дӯстӣ набуд, дӯстӣ барқарор шуд, оромӣ барқарор шуд, тинҷӣ барқарор шуд. имрӯз мо озод ба ду давлати ҷаҳон, дар ду давлате ки имрӯз дар осиёи марказӣ мебошад, тоҷикистону ӯзбекистон ҳаст, мо рафту омади озод дорем. аз худои таоло таманнои онро мекунам ки бигузор дӯстии ду миллате ки имрӯз муассари нав оғоз шуд, садсолаҳо, ҳазорсолаҳо то он рӯзе ки дунё ҳаст, бояд дӯстии ду миллати мо бо ҳам сарҷаму сарбаста бошад. боз имрӯз ман паҳлавоне ки аз худи дар ноҳияи ёвон мана мусобиқа доштан, мусобиқаи гӯштингирӣ, мана додахонҷон чемпиони ҷаҳон ки гӯям хато намекунам, чемпиони осиёи марказӣ, чемпиони тоҷикистон имрӯз дар гӯштини миллии тоҷикӣ ки ғолиб омаданд, шоҳҷоизаро бо сари баланд аз номи мардуми ноҳияи ёвон, аз номи мардуми ҷамоати деҳоти даҳна бо сари баланд тӯҳфа мекунем. худои таоло мову шуморо ҳамвақт нигаҳбон бошад. саломат бошед. раҳмат раис бобо, мана шоҳҷоизаро раиси муовини раиси якуми ноҳия аскарҷон нагиёв супорад. аз ҳамаи шумо илтимос бачаҳо ором бошед. раҳмат дадахон, қурбоналӣ хуш омадӣ, нури дидиҷо дам бигӣ. Хайбар аз майдон аст. Ке довартон кияй? Аскаскат. Ке довартон кияй? Аскаскат. Ва мане. Аскаскат. Мана Абубакр балҷавонӣ ба сабаби ки сафеди Аскаскат солим додум мешавад. خوش به حالت ابوبکر بلجوانی برادری ما اکابر بلجوانی شاگرد بچه است به خاطر کل مردمی بلجوان یک تمایز ترهی یوانی سلام شد ترکیه برادران در میلیسیای یوان جانم کی در بین میلیسیای تاجیکستان جای اولا برای پریاد اشغال میکنه. همه جنگی آدمارم در شما جانم براره میگه همیشه. یه کاری ماشینم براره. بجام همزوی حرمت براره. بالای ماشینشتاگی بچه ها فرین تست برای. Sarte. Uzbekistan palvoni. به خاطر برادری و اکابرجان بلجوانی یک تمایز تره. دوارشون که دوار بیاین. دوار نگه دوار روی کن. اینه دوارشون رفته سر. پروانه نگاه کنه. یک تیره
ننگ ناموس تاجیکستانی کرده غزل پهلوان در ازبکستان رفته حریف خشه با تختفوش زده بود. من دریاوان آتی غزل شعر نر در تاجیکستانم حریف ازبکستانی خشه با تختفوش زد. به خاطر غزل، به خاطر پدر غزل یک تمایز تره. غزل جان ایجی بیا. داده شد به خاطر مردی پهلوان ازبکستانی غزل طلب کرده آمد یک دبا کنکرت نیمایستره. سالیم غزل داده شد، من پلاشو دادم، سالیم داده شد. غزل پهلوانی یوانی غزل پهلوان تاجیکستان یوان پهلوانده غزل پهلوانده اتکز یاد که تاجیکستان یوان رایانی قشراق غوازه حرمت قلیش کردیم سیزگه پدر رامل بودن عمل منه اکا جورو گوش کو همین ریش سامان اینامی معلقه خزارده که آوان آلتو اکره نوبو چیتای خشبال آقان جان ایجی بیا پدر مادر رحمت وطن کابل یا که کابل و مرزا خشبال جیانت جیان تیکسته که بجو مرزا برادرها با این گوشتنی ما یکی از شیربچه های غرو صدرالدین جمالدین برادری ما رو اکش بودای صحنه خش گذانده از نام خود است از نام کلی لقب بچه های غرو تاجیک بچه های غرو همین مهمان رو تبریک خشون برای صدرالدین برادری ما یک تمایز داره.